او سمیر، باز جوانیں شوقے تئی۔ اے وشیں وشیں ندارگانی عکسا گرئے و وتی شوق ءِ زدا کارئے و آؤکیں وہدا وتی گوستگیں وہدا یاد کنئے۔ باز جوانیں مقصدے تئی۔ جی او رضوان، فوٹوگرافی منی شوق انت، مقصد نہ انت، بلے برے برے شوق ہم مقصد جوڑ بیت۔ او پدا دنیا ءِ توکا ہچ مردم بے مقصد نہ ایں، انچو کہ ترا اے تپنگ پہ شکار ءَ گون ایں، او منا اے کیمرہ پہ فوٹوگرافی ءَ گون ایں، او فوٹوگرافی منی شوق ایں۔ او شکار منی شوق ایں۔ ہاں، منی شوق سرا کندئے؟ تئی شوق سرا اناں، تئی شکار سرا کنداں۔ مطلب؟ مطلب ایش کہ یکے شوق برے برے دومی شوق ءَ گٹوس کنت و ساہ ءِ گرگ پرمائے۔ ساہ ءِ گرگ؟ ہئو، اے مرگانی ساہ ءِ گرگ تئی شوق انت، بلے سہب سرا مہلہ سارتیں گوات ورگ و درچکانی سرا نندگ، اے بے زبانانی ہم شوق انت۔ بلے اشی ساہ ءِ گرگ تئی شوق ات، نوں ظاہریں تئی شوق ءَ اشی شوق گٹوس کت۔ ہئو اڑے شوق۔ خیر، اجازت ئے، تو وتی شوق ءَ پورا کن، ما وتی شوق ءَ۔ او اے بے زبان وتی ءَ۔ باریں کئے کدی کئی شوق زدہ کیت۔